یار، غریب بندہ ونڄے تے ونڄے کیݙے؟ کیویں؟ ہݨ مرغی دا گوشت ہی مہنگا تھیا کھڑا ہے۔ کیویں، 400 روپے تھی ڳیا؟ جی ہاں سائیں۔ توں میکوں 150 روپے ݙے تے کلے والی مرغی چوری دی آن۔ او نامرادا، ہک ڳالھ تاں ݙسا۔ اچھا۔ ایں دنیا اچ پہلے توں آیا ہاویں کہ تیݙا پیو؟ میݙا ابا آیا سائیں۔ تیݙا ابا آیا؟ ہاں۔ ول ہک تاں شریف بندہ آیا کھڑا، توں خیر رات مکالا ملݨ آیا ہاویں۔ کیا تھی ڳیا او نامرادا؟ چھوٹا بھرا مر ڳئے۔ کیا تھی ڳیا؟ اوکوں میں رات آکھے گلاس پاݨی دا بھر ݙے۔ او میݙے واسطے تاں مر ڳئے نا۔ سائیں والا، ہک سوال کراں، اوندا جواب ݙے ݙیسو؟ پچھو۔ اگر جواب ݙے ݙتا، ہاں، تاں اے 200 روپے تیݙا۔ ٹھیک ہے۔ نہیں ݙتا تاں اے 200 میݙا۔ ٹھیک ہے۔ تاں جمعے توں بعد کیا آندا ہے؟ جمعے توں بعد؟ ہاں۔ جمعے توں بعد ہفتہ۔ جمعے توں بعد ظہر دی نماز۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ اور بھائی جان؟ بڑھیا۔ تساں ڈرامے تے آندے ہو؟ نہ، رکشے چ آناں۔ میں تساں کوں ڈرامے تے ݙیکھدا رہناں۔ گھر دے حالات ݙٹھے کرو۔